Hey there. Subscribe to my channel. And also. ڪو به ناهي گهٽ ڪنهن کان، ڪو به ناهي گهٽ ڪنهن کان، سڀ چڙهيل هتي چوٽ ٿئي مشڪرن جو. مشڪرن جو. تون هتي ملي وئين؟ توکي ڪاٿي ڪاٿي ڳوليو هيو مان؟ مان ته سڃاڻان ئي نٿو وري ڪاٿي ڪاٿي ڳوليو اٿئي؟ قرض کائي هاڻي مون کي وساري ڇڏيئي. ڪهڙو قرض، ڇا جو قرض، ڪاڏانهن آيو قرض، ڏيانء ڇا مرض؟ توبه توبه هاڻي پئسا کائي سڃاڻان ئي نٿو. اڙي توبه ڇو ٿو ڪرين؟ هل ڀلا مان توکان پئسا ورتا هئا نه، ٻڌاء منهنجو نالو ڇا آهي؟ ڪپڙا ڪهڙا پاتل آ؟ ڪهڙي جاء تي مليو مئين؟ ٽائيم ڪهڙو هو؟ صبح هو، رات هئي، شام هئي، عصر هيو؟ ڀلا چمپل ڪهڙي پاتل هئي؟ موٽر سائيڪل تي هيم يا پنڌ هيم؟ آيو آ قرض وٺڻ. هي ڪهڙو دور اچي ويو آ، مون کي ڪپڙا ناهن ياد، مون کي ٽيم ناهي ياد، مون کي چمپل ناهي ياد، تون منهنجا پئسا کائي ويندين؟ هلي آ ته هلي آ، فيصلو آ تنهنجو. ها هلي آ ڀلي مون کي ڇا آهي. اسان جا پئسا فيصلو ٿا ڪر پئسا کائي ويو آ. سائين هن وٽ ڪو ثبوت ئي ڪونهي منهنجو نالو ڇا آهي ڪهڙي جاء تي پئسا ڏنامانس ڪهڙي ٽائيم تي پئسا ڏنامانس سواريء تي آيم يا پنڌ ڪجهه خبر ئي نه ته چئي ٿو پئسا ڏي. تنهنجا پئسا اٿس؟ منهنجا پئسا اٿس مون کي ٽيم نه ياد نه ڊريس نه ياد آ نه چونپل ياد آ پر باقي منهنجا پئسا هن ڏي آهن. هي ڇوڪرو غريب آ هي ميسوڻو آ هن جا پئسا هوندئي جائيء ۾. سائين ڪو ثبوت ئي ڪونهيس نه. گهڻا پئسا اٿئي سي؟ 80 رپيا اٿس. ها 80 رپيا. تاريخ ڏني هئي مانس مان. تاريخ ڪهڙي ڏني هئي؟ 31 فيبروري. 31 فيبروريء تي ڏيندئي هل. ها ها هل هل. ڏجانء مون کي 31 تاريخ. ها اچي ويم ڀاء. هل ته ڀلا هن جا شعر ٻڌون. هلي آ. السلام عليڪم. السلام عليڪم ڇا حال آ؟ ڳالهه آ؟ ڪهڙي ڳالهه آ؟ مون کي به ٻڌايو. اڙي حال ٿو پڇانء ڇا حال آ؟ ڪهڙا حال آهن تنهنجا؟ بس ڇڏيس هن کي ڪو شعر ٻڌاء. پڏاء؟ مان يار نه نه ڪنهن کي نه آهيان پڏائيندو مان. اڙي شعر ٻڌاء شعر. آهستي ڳالهاء ڀيڻا ڪو ٻوڙو آهيان ڇا ڏسندڙ ڇا چوندا ته رڙيون ٿو ڪري. ڇڏيس بس شعر ٻڌاء. ڪهڙي موضوع تي ڪهڙي ٽاپڪ تي شعر؟ مهانگائي تي. چلو ٻڌو غور سان ٻڌو ٺيڪ آ. ها غور سان ٿا ٻڌون. مهانگائيء جو ڪيڏو نه جهولو لڳي ٿو. واه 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 واه. مهانگائيء جو ڪيڏو نه جهولو لڳي ٿو، ماڻهو به ماڻهوء کي ڀولو لڳي ٿو. واه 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 واه. مهانگائيء جو ڪيڏو نه جهولو لڳي ٿو، ماڻهو به ماڻهوء کي ڀولو لڳي ٿو. ويم جو بازار ۾ سبزي وٺڻ، ويم جو بازار ۾ سبزي وٺڻ، واڱڻ به مون کي ڪريلو لڳي ٿو. واه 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 واه. شعر وڻيو؟ ها وڻيو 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 وڻيو. هڪڙو ٻيو به ٻڌاء شعر. دلير، ها اهو ته مان دلير آهيان اهو عوام ڄاڻي ٿو. اي ڪتو! ڪاٿي هو ڪتو؟ دلير آهي. دلير. ڪو به ناهي گهٽ ڪنهن کان، ڪو به ناهي گهٽ ڪنهن کان، سڀ چڙهيل هتي چوٽ ٿئي مشڪرن جو. اڙي يار هي مان ڇا ٿو ڏسان. اڙي ماڻهو ٿو ڏسين بلاڙو ٿو ڏسين يا. پر يار هي ته الٽي ٿو ڪري مري نه وڃي. ڀلي مري هن الائي الائي ڇا کاڌو آهي هيڏو کائي مئي ڦٿڪي مري. يار هي مري ويندو هل ته ڪيولٽي وٺي هلون. ڪيولٽي ڇو کڻي هلونس ڀاء هن ڇا ڇا کاڌو آهي حرص کان پئسا ته ڀريئي پر برياني کاڌي اٿئي ڪڙهائي کاڌي اٿئي ٻوڙ کاڌو اٿئي الائي الائي ڇا کاڌو آهي آخر ۾ بوتل ئي پيتي اٿئي. ماڻهو آ يا ڍور آ ايڏو کاڌو اٿئي. ڏس نه پوء اڃا هن جي دوا ڪرايون حرص کان کاڌو اٿئي. يار 300 رپيا لکرايا آهن هيتري ڀاڄي کاڌي آ مان اتي تان ان تي به دانهون ٿا ڪيون. هيتري ڀاڄي کاڌي اٿئي اڃا. توهان جي لاء هيڏي هوندي منهنجي لاء ته هيتري آ نه. ڪير سمجهائي هن کي. ڄئون ٿا تيلي تيل ۾ ڀوريل ۾ يا جيل ۾. ڄئون ٿا تيلي تيل ۾ ڀوريل ۾ يا جيل ۾. رک رکوڻي ڇا جي آهي يار کي ڇڏ آزمائي. بم ته ناهي ڦاٽي پوندو ها ته هانت ناهي ڪندو. اڙي هو به آهيون ويل ۾ ڀوريل ۾ يا جيل ۾. ڄئون ٿا تيلي تيل ۾ ڀوريل ۾ يا جيل ۾. چوانس نه چوانس، چوانس نه چوانس. پنهنجي ليکي ٿو ڳالهائين، ڇو ٿو جابولين؟ چريو ٿي ويو آهين ڇا؟ نه، مان ته صحيح آهيان. مون کي ته ڪجهه لڳي ٿو. ڇا ٿو لڳئي؟ توکي عشق جو ڌڪ لڳو آ. نه، ڪاتيا ڌڪ لڳو آ. هلي آ ڏيکار. اهو نه، عشق جو ڌڪ لڳو آ توکي. عشق جو ڌڪ؟ چوين يار جائي ٿو. هاڻي وڃي جائيء ۾ چوندومانس، آء لو يو. متان پادر کائين، نه چئجانس. ميرا نه تنهنجا پير ٿين، الهه توڏي خير ٿين. اتان جو گهمڻ جو طريقو آ ها تارا آسمان ۾ گهمو هيٺ ٿا. ڀائو منهنجو خيال ٻئي هنڌ هيو. ڀائي ڪاڏي تنهنجو خيال ٻئي هنڌ هيو ها ڏسو نه ماڻهو اچي وڃي ٿو توهان ۾ ٽڪرجي پيو آ هاڻي پوء ڪري ڦري پئي ڌڪ ٻڪ لڳي پوء. گهڻو وات نه هڻ. گهڻو وات مان ٿو هڻان گهمڻ جو تنهنجو طريقو آ تنهنجي ڇا چاچي جي سوٽ جي ڀاء وارو روڊ آ ڇا. هينئن سرو پيو مانء رت ناليون هلندئي. اهڙو ائين چئبو ڌوئيندومانء نه. هڻي ڏيکار. ڌڪ ڪٻنيون کائيندو آهين ڇا ڙي؟ ڇا جو يار مان ڪٻنيون کائيندو آهيان. اهڙو ٻي پيو چٻو ڀيڙيندومانء. هڻي ڏيکار. اڙي ٽيون به هڻي ڏيکار. اڙي تون چنبن جي وسي کولي آيو توکي. اڙي ٽر ٽر ايڏي مار هڻيندومانء نه. ها ها ڏسي رهجان. ڪيئن عيد اڪيلو ملهايان، ڇا جا ويس وڳا مان پايان، ڇا جا وار پنهنجا مان ٺاهيان، ڦاڙيان بوسڪيء جا جوڙا، اوساڙيان، اوساڙيان بوسڪيء جا جوڙا. اهو ڇا ٿو چئين؟ اڳ ۾ چوندي پايان بوسڪيء جا جوڙا، هاڻي چئين ٿو ساريان بوسڪيء جا جوڙا. پندرهين سئي رپئي ڊريس وٺي آيو آهيان بوسڪيء جي. وري درزيء ڏي کڻي ويو آهيان 1000 رپيو وري اهو ٿو سلائي وٺي. پوء ساريان نه اڃا پايان. ڀلا مون کي ڏي سار نه ڊريس مون کي ڏي. ڏسين ٿو هر شيء ۾ ملاوٽ ٿي وئي آ. مهانگپ ٿي وئي آ. مهانگائي چنڊ سان پئي ٿي ڳالهيون ڪري. پوء ڀلا صلاح ڏيانء زهر وٺي کاء پوء مري ويندين. زهر به انهيء ڏينهن وٺي آيم. هر شيء ۾ ملاوٽ ٿي وئي آ ان به ڪم نه ڏيکاريو. ڀلا هيء صلاح وٺ جوئن مارڻ واري دوا وٺي اچ اها کاء ته مري ويندين. ها؟ هيڏي اچ هيڏي اچ. جي سر. ڪاڏي ٿا وڃو؟ پير تي. پير تي؟ ڪهڙي پير تي؟ يار توهان کي سولي سنڌيء ۾ سمجهايون دڪان تي وينداسين دڪان تي. مڪان تي ڀنگ پيئندؤ ڇا؟ اسان پيئنداسين سو به ڀنگ. تنگ؟ مان توهان کي تنگ ٿو ڪيان يار. يار مان چوان اٽو هيتي گوٻاٽو. ٽماٽو؟ ها ٽماٽو هاڻي سستو ٿيو آ ڏسندو مهانگو ٿيو ته ماڻهو مرن پيا ڇا 300 ڪلو لڳو ٽماٽو. يار هي ٻوڙو آ ڇڏي the. يار اجائي الائي ڪهڙي چري مان ڦاسجي آ هلون ها هن مهل پهچون ها دبئي وڃي پهچون ها. تون اسان کي ڇاڪاڻ سڏ ڪيو ڪم ڏس نه. رس، ڪيلي جي رس، انب جي رس، ٽماٽي جي رس، نارنگي جي رس، ڪهڙي رس؟ يار هي اسان کي لڳي ويو هڪڙو شروع ٿيندو آ بس ئي ناهي ڪندو بيٽري جڏهن لو ٿئي ته وڃي هوا. هاڻي توهان کي مان سولي سنڌيء ۾ سمجهايان هتان وينداسين کير جي دڪان تي اتان کير وٺي چانهه ڪنداسين چانهه توهان پيئو ته پوء ٻڌايو. رلايو؟ مان توهان کي رلايو آ. اسان ٿا چئون ئي چانهه پيئندين کير ٿا وٺڻ وڃون اسان. يار هي لڳي ويو آ نهڙ ۾. ايڏيون اهڙيون ڇو ٿا ڪيو منهنجا ڪن ئي ختم ڪري ڇڏيو ايڏيون اهڙيون پردا ٿا ڦاٽن. يار ڀلا تون اسان کي بيزار ڪيو نه اسان ٿا چئون ڏس ته تون ٿو چئين رس اسان ٿا چئون اٽو گوٻاٽو ته تون ٿو چئين ٽماٽو سستو ٿيو اسان ٿا چئون ٻڌايو ته تون ٿو چئين رلايو مسئلو ڇا آهي توسان. آزار ڪيو اٿو ڀيڻا توهان گهرايو مان پنهنجي ڪم لاء توهان اهو ڪم ئي مون کي وساري ڇڏيو. ڇڏي ساگر بس هلون ٿا اسان. هل ته يار هلون ڪم رهيا ڪين اسان جا هن ٻوڙي مان ڦاسي آهيون اسان.